جس طرح کورٹ نے پروجیکٹ ہر ایریے چ ن، چاہے او آزاد کشمیر ہے، چاہے پاکستان ہے، اسے طرح جناب اتھے وی آزاد کشمیر نے وی ہر بندے نا علاج ہوسی، جڑے علاج افورڈ نہیں کر سکنے، بلکہ پاکستان نے تو وی بندے جناب اتھے آئی سکسن۔ اس جگہ پر تساں نی جتنی وی انویسٹمنٹ ہے نا، او کدے وی ضائع نہیں ہون لگی۔ اے واحد ایسا پروجیکٹ ہے، یا اس کورٹ نے اندر جڑی چیزاں دیسو نا، اے صدقہ جاریہ ہوسی۔ بے شک۔ آپ کی وجہ سے ہی ہم یہ ممکن بنا سکتے ہیں چودھری اختر صاحب کی لیڈرشپ میں کہ ان 600 بچوں کو یہاں پر، 170 بچوں کو صوابی میں اور اس طرح آزاد کشمیر بھر میں مختلف پروجیکٹس میں لوگوں کے ساتھ جو ہے وہ فلاحی کام ہو رہے ہیں۔ یہ اس لیے ممکن ہے کہ آپ کا اعتماد کورٹ پہ ہے۔ تو آپ سے ریکویسٹ ہے، اپنے زکوٰۃ، اپنے عطیات کورٹ کو دیں تاکہ یہ جو آپریشنز ہیں اسی طرح جاری و ساری رہ سکیں۔ تساں اندازہ لائی سکنے ہو، جس طرح کہ تساں کی فواد بھائی وی دسیا ہوا ہے کہ 600 بچہ اتھے جڑا ہے وہ تعلیم حاصل کری رہیا، اتھے اس نی رہائش ہے، انہاں نا کھان پین، انہاں نا سکول گوئنگ، ہر چیز، یعنی کہ انہاں نی ڈریسنگ، سب کچھ جناب کورٹ جڑا وہ کری رہیا ہے۔ اس طرح نی جڑی اتھینٹک جگہ ہونی ہے نا، مثلاً جتھے اساں کی یقین ہوئی جاوے، اعتماد ہوئی جاوے کہ اتھے اساں جو دیساں نا، او صحیح جگہ پر لگسی، اے سب تو بڑی چیز ہے۔ بے شمار ادارے آونے نے، بے شمار اس طرح نیاں تنظیماں بنیاں، لیکن لوکاں کی اعتماد نہیں ہونا۔ لیکن اتھے جو چیز بائی جانی ہے، او ہے کیتی جانی ہے۔ اور الحمدللہ چودھری اختر صاحب پر اکھاں بند کری کے لوک اعتماد کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس لے میں موجود ہاں کورٹ کمپلیکس اختر آباد۔ بالکل جناب، ایشیا نا سب تو بڑا فلاحی ادارہ چودھری اختر صاحب نی سربراہی چ اتھا بنتا سی 2006 نے زلزلے تو بعد، اور اس ویلے جناب اتھا 600 تو زائد بچہ جڑا وے او تعلیم وی حاصل کری رہیا وے، اور اس تو بعد انہاں نی تربیت، انہاں نی جناب کمپلیٹ جڑی ہے نا رہائش تک، کھان پین سب کچھ جناب کورٹ اتھا انہاں کی دئی رہیا وے۔ اور اے سارا نظام کس طرح چلنا وے، اے وی جناب اگے جلی تساں دساں، اور اتھا اچھنے نا مقصد کیا وے، اے وی تساں دساں۔ اور اتھے نے جناب جڑے کورٹ نے آپریشن منیجر ہن فواد اسلم، انہاں نال تساں نی ملاقات وی کراساں۔ اور اس تو بعد جناب اساں جاساں جاتلاں جوڑیاں۔ بالکل جناب، آزاد کشمیر نا سب تو بڑا ہاسپٹل جتھا بنی رہیا وے کورٹ ہیلتھ کیئر سٹی، اس نا جناب تساں کی کمپلیٹ ویو کراساں اور تساں کی دساں جناب کہ کم اس نا کتھا تکر پہنچیا ہوا ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اور ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی ویورز، اس ویلے میں تکن لگے ہو، اندر آئی گیا واں۔ ایشیا نا سب تو بڑا ادارہ، فلاحی ادارہ کورٹ ایجوکیشن کمپلیکس۔ اور اتھا اچھنے نا ایک خاص مقصد بھی آ جایا ہے، کیونکہ تساں کی پتہ کہ اتھے 600 تو زائد بچہ جڑا ہے، وہ اتھے تعلیم بھی حاصل کری رہیا ہے، انہاں نی رہائش، انہاں نا کھانا پینا، انہاں نا لائف سٹائل، جس طرح میں اکثر تساں کی دسنا بھی ہونا وا۔ تے اے سارا کچھ مینج جڑا ہے، اے چودھری اختر صاحب کس طرح کرنے، اے تساں کی بہتر پتہ ہے۔ اور اسپیشلی رمضان وچ جڑا ہے، او تساں کی اپیل ہے کہ جناب جڑے اپنے صدقات خیرات ہیں نا، انہاں وچ کوٹ کی تساں لازمی یاد رکھنا وے۔ اور اتھا اچھنے نا مقصد وی یہی ہے۔ اور باقی جناب تساں نال ملاقات وی کراساں۔ اور اتھا اچھنے نا مقصد جڑا سی، او وی تساں کی میں دسیا وے کہ جس طرح کہ تساں کی پتہ کہ اس سے نالا نا ایک سیم کمپلیکس جڑا وے، او صوابی نے اندر وی موجود ہے۔ اتھا وی تقریباً 175 تو 200 نے راؤنڈ اباؤٹ جڑا وے بچہ اتھا وی جڑا تعلیم حاصل کری رہیا وے۔ اور اس کمپلیکس وی اے چلائی رہے ہن اور اس کمپلیکس وی چلائی رہے ہن۔ اور اس تو علاوہ جڑے جڑے انہاں نے بے شمار تساں کی پتہ ہے نا پروگرام ہن، مثلاً بیواں نے گھر ہن، جڑے لاسٹ ٹائم تساں کی پورا ایک مکمل ولاگ دسیا سی۔ اس تو علاوہ جڑی مالی امداد، او تساں سوشل میڈیا پر تکنے ہوسو۔ اس تو علاوہ جڑا فلٹر پلانٹ، مثلاً جس پاسے وی جاسو نا، تساں کی کوٹ نا بورڈ لازمی نظر آسی۔ مثلاً ہر شعبے وچ فرنٹ لائن پر نے۔ اور اس ویلے ماڑی خوش قسمتی ہے کہ ماڑے نال جڑے کوٹ نے آپریشن منیجر جناب فواد اسلم، میرے بڑے پیارے بھائی، تے انہاں نال جناب تساں نی گل کرانے آں اور انہاں کی جناب اس ادارے نے بارے جڑا پچھنے آں اور انہاں نی کیا ریکویسٹ ہے، کیا اپیل ہے جناب، اسپیشلی رمضان نے حوالے نال۔ جی، السلام علیکم فواد بھائی۔ وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ اللہ کا شکر بہت۔ فواد بھائی، بہت شکریہ، آپ نے اپنا قیمتی ٹائم دیا، کیونکہ بہت زیادہ ماشاءاللہ ان دنوں آپ مصروف ہیں۔ آئے روز جو ہے وہ آپ مختلف پروجیکٹس کے لیے جا رہے ہوتے ہیں، تو آپ کا بہت شکریہ کہ آپ نے ٹائم دیا۔ تو آپ کیا کہنا چاہیں گے جو کوٹ کمپلیکس ہے اس کے حوالے سے اسپیشلی؟ بہت بہت شکریہ قاسم بھائی۔ سب سے پہلے تو آپ کا شکریہ کہ آپ نے ٹائم نکالا اس نوبل کاز کے لیے، اس ایک انسانیت کی خدمت کے ادارے میں آپ تشریف لائے اور اس کو آپ جو ہے وہ اس کا پیغام، یہاں کا پیغام دنیا تک پہنچا رہے ہیں۔ میرا ایک ہی ریکویسٹ ہے تمام ڈونرز سے، یہ ادارہ، یہ کوٹ ایجوکیشنل کمپلیکس میرپور صوابی اور اس کے ساتھ جو ہمارے تمام پروجیکٹ ہیں، وہ آپ ڈونرز کے تعاون سے ہی ممکن ہوتے ہیں۔ بے شک۔ آپ کی وجہ سے ہی ہم یہ ممکن بنا سکتے ہیں چوہدری اختر صاحب کی لیڈرشپ میں کہ ان 600 بچوں کو یہاں پر، 170 بچوں کو صوابی میں اور اس طرح آزاد کشمیر بھر میں مختلف پروجیکٹس میں لوگوں کے ساتھ جو ہے وہ فلاحی کام ہو رہے ہیں۔ یہ اس لیے ممکن ہے کہ آپ کا اعتماد کوٹ پہ ہے اور آپ کے اعتماد پر پورا اترنے کے لیے چوہدری اختر صاحب اور ان کی ٹیم 24 گھنٹے جو ہے وہ تیار ہوتی ہے۔ تو آپ سے ریکویسٹ ہے، اپنے زکوٰۃ، اپنے عطیات کوٹ کو دیں تاکہ یہ جو آپریشنز ہیں اسی طرح جاری و ساری رہ سکیں۔ فواد بھائی، بہت شکریہ آپ کا۔ میں امید کرتا ہوں کہ جو ہمارے دیکھنے والے ہیں نا، جو اسپیشلی ہمارے جو اوورسیز ہیں، وہ جب بھی ہمیں کسی بھی جگہ پہ ہماری ضرورت پڑی ہے نا، وہ انہوں نے سب سے پہلے بڑھ چڑھ کے ہمارے ساتھ تعاون کیا ہے۔ اور دوسرا جو ہے، وہ ابھی میں جا رہا ہوں کوٹ ہاسپٹل، تو وہاں کے لیے بھی جناب یہی اپیل ہے کہ جناب، آپ کو پتہ ہے کہ آزاد کشمیر کا سب سے بڑا ادارہ بن رہا ہے، آزاد کشمیر کا سب سے بڑا ہاسپٹل اور انٹرنیشنل لیول کا ہاسپٹل بن رہا ہے، تو اس میں بھی جو ہے نا، وہ بڑھ چڑھ کے آپ نے حصہ لینا ہے۔ اور باقی ڈیٹیل جو ہے، وہ آپ کو وہیں پہ جا کے میں دکھاتا ہوں اور وہاں پہ کتنا کام ہوا ہے، وہ بھی آپ کو میں بتاؤں گا۔ تو فواد بھائی، بہت شکریہ آپ کا۔ So nice of you, thank you so much. فواد اسلم صاحب، آپریشن منیجر کوٹ، اور اچھا ہن جلنے آں کوٹ ہاسپٹل جاتلاں جوڑیاں نے مقام پر، اور تساں کی اتھے نی اپڈیٹ دینے آں کہ جناب کم کتھا تکر پہنچیا ہوا ہے، اور باقی جناب ڈیٹیل جیڑی ہے نا، او تساں کی اتھا دے دسنے آں۔ تے اے سی جناب سامنے کوٹ کمپلیکس۔ جی ویورز، ہن ساڑا سفر ہے جاتلاں آلی سائیڈ، اور جاتلاں جوڑیاں نے مقام پر جائی رہے ہیں جناب۔ تساں کی دساں اتھے کوٹ ہیلتھ کیئر سٹی جیڑا پروجیکٹ بنی رہیا ہوا ہے، اس نی اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ جس لے میں اتھا اچھنا نا، تے بلیو کرسو کمپلیکس وچ اچھنا تے بڑی عجیب جی فیلنگ ہونی ہے، اور بندہ حیران ہونا ہے کہ تکو کہ اتنا بڑا ادارہ بنانا جڑا نا، او اتنی بڑی گل نہیں ہونی، لیکن اس کی چلانا، اس کی مینٹین رکھنا، بلیو کرسو کہ بہت بڑے جگرے نی اور ہمت نی گل ہے۔ تساں اندازہ لائی سکنے ہو، جس طرح کہ تساں کی فواد بھائی بھی دسیا ہوا ہے کہ 600 بچہ اتھے جڑا ہے وہ تعلیم حاصل کری رہیا، اتھے اس نی رہائش ہے، انہاں نا کھان پین، انہاں نا سکول گوئنگ، ہر چیز، یعنی کہ انہاں نی ڈریسنگ، سب کچھ جناب کوٹ جڑا وہ کری رہیا ہوا ہے۔ اور تساں اتھوں اندازہ لائی سکنے ہو، اور یہ سب جڑا ہوا ہے، یہ تساں نی زکوٰۃ نا پیسہ اور تساں نے صدقات خیرات ہیں جڑے، انہاں نی مدد نال جناب، اور اسپیشلی جیہڑے ساڑے اوورسیز ہن، او بہت زیادہ ماشاءاللہ اس نے وچ بڑھی چڑھی کے حصہ لینے ہن۔ تے ساریاں نا جناب اساں شکریہ ادا کرنے آں، اور اے اللہ تعالیٰ انہاں نے کاروبار وچ، انہاں نے جان مال وچ وی اللہ تعالیٰ برکت پان، جیہڑے اس طرح نے اداریاں نال جناب کھلتے ہوئے ہن اور اس کی چلانے واسطے، اس کی مینٹین رکھنے واسطے اپنی ہر کوشش جیہڑی ہے نا، او کری رہے ہن۔ اس نے وچ کورٹ نی پوری ٹیم اور چوہدری اختر صاحب آپوں وی۔ تے اے چیز ہے کہ اے چیزاں جیہڑیاں نا، اساں کی بڑا اک حوصلہ دینیاں ہن، اور اے سب تو بڑی اک انویسٹمنٹ ہے۔ دنیا پر بندہ آپوں تے کھانا پینا ہوئے، لیکن ہے کہ اپنی آخرت واسطے اے اک صدقہ جاریہ ہوئے۔ اور اس طرح نی جیہڑی اتھینٹک جگہ ہونی ہے نا، مثلاً جتھے اساں کی یقین ہوئی جاوے، اعتماد ہوئی جاوے کہ اتھے اساں جو دیساں نا، او صحیح جگہ پر لگسی۔ اے سب تو بڑی چیز ہے، سب تو بڑی چیز اے ہے، کیونکہ بے شمار ادارے آونے نے، بے شمار اس طرح نیاں تنظیماں بنیاں، لیکن لوکاں کی اعتماد نہیں ہونا۔ لیکن اتھے جو چیز بائی جانی ہے، او کیتی جانی ہے۔ اور الحمدللہ چوہدری اختر صاحب اپر اکھاں بند کری کے لوک اعتماد کرنے کہ جناب انہاں جو آخیا او پورا کرسن۔ اور اس نی دوسری مثال اے ہے، جتھا میں ہن جائی رہیا واں، کورٹ جیہڑا ہاسپٹل بنی رہیا ہے، تکو انہاں جو اعلان کیتا، اس نے وچ بے شمار انہاں کی مشکلات وی آئیاں، لیکن انہاں ہمت نہیں ہاری اور انہاں ماشاءاللہ کوشش جاری رکھی۔ اور اج تکو الحمدللہ او پروجیکٹ جیہڑا ہے، اے کس طرح جناب سٹارٹ ہویا ہے اور اس نے پر دن رات کم ہوئی رہیا ہے اور کس لیول نا کم ہوئی رہیا ہے، اے تاں تساں جیہڑے ماڑے اگر لاسٹ ولاگ تکنے ہو نا، تساں کی اتھوں اندازہ ہوئی جانا چاہیے نا کہ جناب کس لیول نا کم جیہڑا ہے او کورٹ کمپلیکس نا ہوئی رہیا ہے۔ اور جس طرح کہ تساں ماڑے لاسٹ ولاگ تکے ہوسن اور تساں کی اتھوں اندازہ ہوئی جاسی کہ جناب اس نی صرف بیسمنٹ بنی رہی ہے اور کس لیول نی بنی رہی ہے، اے تساں اندازہ کر سکنے ہو۔ اور اس نا جیہڑا ڈیزائن ہے نا، اس کی وی تکی کے نا تے اک دفعہ عجیب جی فیلنگ ہونی ہے اور ایہہ دعا نکلنی ہے کہ کدوں جناب اے مکمل ہوسی اور ایہہ جا ہاسپٹل اتھا بنسی اور جتھے ہر غریب امیر جیہڑا او علاج کرائی سکسی۔ بالکل جناب، اے سن جناب کچھ گلاں، او بس ہن اساں جوڑیاں پہنچی آئے آں۔ اچھا ہن جلنے آں اندر، تساں کی جناب اتھے نی اپڈیٹ دینے آں کہ لاسٹ ٹائم کتھا سی کم اور اج جناب کم کتھا پہنچیا ہوا ہے۔ تے باقی جناب گپ ہونی ہے اندر جلی کے۔ اے تکو ہاں جناب، Free treatment for the needy۔ تکو، ہر جان قیمتی ہے۔ اے پہنچی آیا بالکل جناب گیٹے پر۔ سیون سٹار نی سکرین وی لگی ہے اور اے جناب تکو سامنے اتھا بالکل فرنٹ پر وی بورڈ لگی ہے، کورٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ۔ جیسے ہی تساں اندر انٹر ہونے ہو نا، تو سامنے جناب تساں کی بورڈ نظر اسی۔ اے دیکھو، کورٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ، ہر جان قیمتی ہے۔ اور سامنے تساں کی پتہ نا کہ سیون سٹار نے آفس وغیرہ نے۔ اور اس سائیڈ پر مین روڈ ہے۔ اور اس تو اگے تقریباً 5 منٹ وی نہیں لگنے، جاتلاں بازار شروع ہوئی جانا میں۔ اور ہن تکو جناب کمے نی صورتحال، جس طرح کہ تساں کی پتہ ہے کہ ڈے نائٹ کم ہوئی رہیا ہے اور بہت تیزی نال کم ہوئی رہیا سارا۔ اور اے تکو لاسٹ جیڑی تساں میری اپڈیٹ تکی سی نا، اس دن اس پورے سٹرکچر نا جیڑا نا کنکریٹ پروسیس سٹارٹ ہویا سی، ٹھیک ہے۔ اے تک لگے ہو نا، پورا جیڑا بالکل اینڈ جیڑی جگہ نا، اتھوں جیڑا کنکریٹ پروسیس سٹارٹ ہویا سی۔ اور اے ماشاءاللہ سارا جیڑا نا اس نے اندر کنکریٹ جیڑی ہے نا فائنل ہوئی گئی ہے، اور اس تو اگے ہن کنٹینیو اسی کرن لگے ہوئے، ٹھیک ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا، جس طرح اس سائیڈ پر کنکریٹ ہوئی ہے نا، اسے طرح اس نے بالکل پارلی سائیڈ ہے نا جیڑی، جتھے او کنکریٹ پلانٹ لگے آ، اس نے نال جیڑی جگہ ہے، او ساری سب تو پہلے اتھا کنکریٹ ہوئی سی، ٹھیک ہے۔ او فائنل ہوئی، پھر مڑی کے اے جیڑی پوری سائیڈ سی، اسی کنکریٹ کیتا نے۔ اور ہن جیڑا نا، اس نا جیڑا مڈل والا ایریا ہے نا، اے سامنے تساں بندے تکن لگے ہو نا، اے مڈل والا ایریا جیڑا ہے، اس کی ہن بنان لگے ہوئے۔ باقی اس سائیڈ پر جتھا رولا مارنے نا پے، اے کافی زیادہ مٹی اتھوں کڈی سی نے، لیکن دوبارہ فیر کیا کرنے پے کہ اوہ مٹی پارلی سائیڈ پر سٹی ہے، اس مٹی کی دوبارہ تھلے پائی کے فیر اس نے اوپر جیڑا نا رولا پائی کے نا، جس طرح او بن بنانے نا، مثلاً اس کی مٹی کی بہالنے سٹیپ وائز، اے سارا جیڑا سٹرکچر ہے نا، اس طرح بنی رہیا ہے۔ اور اے جیڑی سائیڈ ہے نا، جس طرح کہ تساں اس تو پہلے وی دسیا سی کہ اے جیڑا پارکنگ ایریا جیڑا نا، اے بنن لگیا ہوا ہے۔ اے لا پارکنگ ایریا وی بنسی اور ہاسٹل نی جیڑیاں بلڈنگاں وغیرہ ن، اور جیڑا میڈیکل کالج ہے نا، اس نی بلڈنگ وی اسے جگہ پر بنسی۔ باقی اے جیڑا نا، اے مین بلڈنگ جیڑی انہاں نی ہوسی نا، اس نا سٹرکچر ہے سارا۔ اے سی ساری جناب، اے جیڑی تساں کی میں اتھے نی ساری صورتحال دسی ہے۔ اور اگین اوہ ریکویسٹ کہ کورٹ نا ساتھ دیو اور چوہدری اختر صاحب نا ساتھ دیو، تاکہ اے آزاد کشمیر نا سب تو بڑا جیڑا ہیلتھ نے شعبے چ ایک انقلاب آننے واسطے اے پروجیکٹ سٹارٹ ہویا ہوا ہے۔ اللہ کرے کہ اے اتنا ہی جلدی، جس تیزی نال سٹارٹ ہے، اسے تیزی نال اے مکمل وی ہوئے اور اتھے علاج شروع ہوئی سکے۔ اساں نا جیڑا کہ 70، 80 سال گزری گئے جیڑا کشمیر نے وچ جناب کوئی اس لیول نا ہاسپٹل جیڑا ہے، نہ ہی گورنمنٹ لیول پر بنتا، نہ ہی پرائیویٹ لیول پر بنتا۔ اور اس ہاسپٹل نی سب تو بڑی چیز اے ہے کہ اتھے جناب ہر غریب امیر نا علاج ہوسی۔ اور جس طرح کہ میں سٹارٹنگ ہی دسیا نا کہ فری علاج ہوسی، جیڑے بندے ضرورت مند ہوسن انہاں نا اتھے فری علاج ہوسی، یعنی کہ جیڑے علاج افورڈ نہیں کر سکنے، جیڑے پنڈی اسلام آباد نہیں جائی سکنے، او اتھے فری علاج کرائی سکسن۔ اور اے ایک صدقہ جاریہ ہے، اور اپنی زکوٰۃ، اپنے صدقات جیڑے ن، او تساں اتھے دئی سکنے ہو، تاکہ اے ہاسپٹل جیڑا ہے جلدی مکمل ہوئے اور اتھے ضرورت منداں نا علاج ہوئے۔ اور دنیا پر جیڑا سب تو نیکی نا کم ہے نا، او یہی ہے کہ فلاحی کم تساں کری کے جاؤ، صدقہ جاریہ نا کم کری کے جاؤ۔ اور جدوں تک جیڑے جیڑے بندے اتھے اس نے حصہ پانے پے، او جدوں تک اتھے علاج ہونا رہسی، ادوں تک انہاں کی ثواب پہنچنا رہسی۔ اور اے بہوں بڑا اساں ایک سرمایہ لے کے جاساں، بالکل جیڑی اگلی زندگی ہے نا، جیڑی ہمیشہ رہنے والی زندگی ہے، اے اس واسطے جناب اے سرمایہ ہے۔ اور اے اتھا اگر سرمایہ کاری کرسو تے اس نال تساں کی نقصان نہیں ہون لگا، بلکہ فائدہ ہی فائدہ ہوسی۔ جی ویورز، کیسی لگی یہ ساری اپڈیٹ؟ تساں کی کورٹ کمپلیکس نا بھی وزٹ کرایا ہوا ہے اور کورٹ ہاسپٹل نا بھی وزٹ کرایا ہوا ہے، اور تکن لگے ہوسو کہ رمضان المبارک نے مہینے وچ بھی کتنی تیزی نال کم اتھا جیڑا او کنٹینیو ہے اور کس سٹینڈرڈ نا کم ہوئی رہیا ہوا ہے، اے بھی سامنے تساں کی نظر آئی رہیا ہوا ہے۔ اس نے ڈیزائن تساں کی اندازہ ہوئی جانا ہوسی کہ جناب اے کس لیول نا ہاسپٹل بنسی۔ اور اگین اوہ ریکویسٹ کہ جناب جتنا ہوئی سکنا ہوا ہے کورٹ نا ساتھ دیو اور چوہدری اختر صاحب نا ساتھ دیو، انہاں نی سپورٹ کرو تاکہ اے پروجیکٹ جیڑا ہوا ہے اے تاریخ وچ جناب لکھیا جاسی کہ اساں نے اس خطے وچ اس لیول نا ہاسپٹل ہے، بلکہ صرف آزاد کشمیر نے لوگ نہیں بلکہ پاکستان نے لوگ بھی اتھوں علاج کراسن۔ جس طرح کورٹ نے پروجیکٹ ہر ایریے چ، چاہے او آزاد کشمیر ہے، چاہے پاکستان ہے، اسے طرح جناب اتھے بھی آزاد کشمیر نے بھی ہر بندے نا علاج ہوسی، جیڑے علاج افورڈ نہیں کر سکنے، بلکہ پاکستان نے تو بھی بندے جناب اتھا آئی سکسن اور او بھی اتھا اپنا علاج کرائی سکسن۔ بالکل جناب، جس طرح کہ صوابی نے اندر بھی تکو سیم ایہا جا کمپلیکس بنتے آ، جیڑا ساڑا اتھا کمپلیکس بنتے آ ہے۔ اور اس ایریے کی انتخاب کرنے نا بھی مین مقصد چوہدری صاحب نا ایہہ سی کہ جناب اتھوں جیڑے پاکستان نے ایریے جیڑے نال لگنے نا، جس طرح سرائے عالمگیر ہوئی گیا، جہلم ہوئی گیا، گجرات ہوئی گیا، کھاریاں ہوئی گیا، بالکل جناب او بندے بھی اتھا آنی کے علاج کرائی سکنے۔ اے سامنے تساں تکن لگے سارا اے سریے آلا شعبہ ہے۔ اس ٹائم یہ جناب شیپس جیڑیاں نا، او بنائی رہے نے۔ اے دیکھو۔ اور اس نے اوپر اس ویلے کالم جیڑے نا، انہاں نے اندر رنگ پانے پے۔ اے جیڑے رنگ بنن لگے نا، اے رنگ جیڑے نا، اے جیڑے کالم بنائے نا، انہاں نے اندر پان لگے نا، تکو سارے۔ اور مڈل والا جیڑا ایریا ہے، اس کی بھی کنکریٹ جیڑی ہے نا، او تقریباً ہاف کری چھوڑی ہے۔ اے تکو۔ تساں دنیا نے کسے وی کونے چ ہو، تساں کی بینک اکاؤنٹ نمبر نی ڈیٹیل جیڑی ہے، او ٹاپ اپر نظر آئی رہی ہوسی۔ اگر تساں پاکستان چ ہو تاں وی، یا تساں یو کے چ ہو، یا امریکہ چ ہو، جس جگہ وی آؤ، تساں بینک اکاؤنٹ نمبر جیڑے نا اوپر مینشن ہن۔ اے سی اج نا سپیشل ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔